مفتاح عميد الدفاع واللاعب الدولي المحترم ستلعب هذا الاسبوع يوم السبت ان شاء الله مقابله كبيره وكبيره جدا امام مولودي الجزائر بعد الفوز الاخير المندية بدون شك كل الظروف مواتيه لتكونوا في الموعد في موقع 5 جويلية كيف انتم كلاعبين كيف تشوفوا هذا الحوار الكروي المحلي؟ السلام عليكم. شو نقول لك الماتش ديربي معروف من زمان ماشي حتى من اليوم جو بونس ماتش يكون صعيب للفريقين اللي يكون محضر بدنيا وذهنيا هو اللي ياخذ 3 نقاط بصفة عامة يعني لأن المولودية خسروا أمام ستيف أنتم جبتوا من هي 3 نقاط خارج الديار يعني كل المعطيات توحي أو تقول الاتحاد هو سيكون فارس المباراة لا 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 هذه راك غلط لا لا باسكو كيما يقول لك الديربي جامي ليكيب تكون مريضه ولا لا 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 في الديربي توجور ليكيب تكون مريضه ولا اللي تكون اون فورم ما عندهاش الوزن جو بونس الديربي يبقى ديربي هو اللي يكون بيان سور سور تيري يكون بيان مركز هو اللي يدي 3 بوان ربيع تظن انه هذه المباراه تاع المونديال تكون منعرج مشواركم في البطوله سي فري مولودية معنا 34 بوان هما عندهم 2 ماتش دو روتار حنا عندنا ماتش واحد ما نساوش الطيف ثاني راهم عندهم 38 سي فري سي ماتش ديسيزيف مي مازال لي ماتش القدام كاين اللي يدير فو با كاين اللي يربح كاع لي ماتش تاعو سا ديبون باسكو تربح 2 ماتش 3 ماتش هاك في الاول تخسر 2 ماتش راك ارتاح ديجا حنا فوتنا الباساج افيد شحال ما ربحناش لي ماتش ابري لي 3 ماتش هادو كنا بيان Après le troisième match, j'ai 7 points. Vas-y. Justement, 2 victoires consécutives. Ne pensez-vous pas que l'Espagne est en train de monter en puissance C'est vrai, le passage à vide, il fait 4 matchs, le troisième match, je ne me suis pas. Si tu es à l'extérieur, je ne me suis pas aucun match, à part le match de l'Almdia. C'est bien pour le moral et pour les joueurs et pour le club. Est-ce que vous montez en puissance Vous vous sentez mal à quoi Rien en puissance Non, c'est vrai, déjà là, une période où on a marqué qu'on a la boue bien, mais qu'on a chené le bon. Mais donc, c'est vrai, l'équipe qui était là avec les résultats, tous les moralement bien, les joueurs qui sont bien sur le terrain. Inch'Allah, Inch'Allah, on a accepté Inch'Allah qu'on est dans le mois d'Inch'Allah. Est-ce que le match sera comme le titre de revanche par rapport au match à l'Aléon qui s'est passé pour les Zinderle Pro, les Zinderle Pro, لا ما عندناش روفونش كونتر المولودية ستان ديربي بين شقيقين معروفين الحمد لله شاك ما لعبوا كونتر المولودية ما كانش كيما نقول لك ما كانش لي زاكسيدون بيناتهم حنا عندي بلوس دو سيزون دوك في اليوسما جامي شت حاجة كراف ان شاء الله يكون العرس كروي ان شاء الله كل ما يرقان d'expérience impliquée à l'USM parce que l'absence de Joël et de Gilad et tout. Est-ce que vous justement ce côté d'expérience à l'expérience C'est vrai, les joueurs ont blessé, les joueurs qui ont joué devant le public. Mais nous avons les joueurs, les cadres de l'équipe, Inch'Allah, nous avons fait le derby, les joueurs, Inch'Allah, nous sommes à la hauteur. C'est bon, t'es comme ça, hein? Merci, ça, ça, merci. Bonsoir.